Infective endocarditis هي يعني تعتبر الانفكشن اوف endocardial lining. كديفينيشن اتس ا مايكروبيال انفكشن اوف هارت فالف، سواء كان الهارت فالف نيتيف او بروستاتيك، اور endocardial lining of the heart or blood vessel or congenital defect. Commonly, it is caused by bacteria. Rarely, may be caused by fungal infection. The infection of the endocardium, infection داخل الهارت، اللي طبعا الهارت normally يكون sterile 100%. There is no any، طبعا لأنه يقل blood. وجود أي blood، أي bacteria بالblood يسمى بكتيريميا. فبالظرف الاعتيادي there is no any bacteria in the blood اللي تدخل الهارت وتطلع من الهارت. إذا صار عندنا infection هذا يسمى endocarditis. هذا endocarditis ممكن تصير على عادة تصير على underlying cardiac disease, valve disease, prosthetic valve, congenital heart disease يعني مثلا VSD, ASD, PDA. غالبا في بعض الأحيان ممكن يصير in normal heart، يعني يجي الشخص ما عنده أي congenital anomaly، أي valve disease، ويصير عنده infective endocarditis، خاصة إذا كان patient immune suppressed. لكن غالبا it occur in patients with underlying يعني structural heart disease، سواء كان valvular أو congenital أو إلى آخره. Most often it involves the most common site هي aortic valve والميترال valve. Most common site of infection هي الميترال valve والaortic valve. Epidemiology of the endocarditis. It affects 3 to 10% per 100,000 per year. Median age increased. وصل أسأل median age of infection 45 to 69 years. More common in female. The most common microorganism in developing countries هو Streptococcus, the virulence group of Streptococcus. يعني إحنا in our locality من يجينا patient وعنده infective endocarditis نتوقع the most common microorganism هو virulence Streptococcus. In developed countries, the most common staph aureus. وهذا الشيء بدأ يصير عندنا تدريجياً. يعني هسه إحنا بدنا نلاحظ كثير مرضى يصيرون endocarditis due to staph aureus. طبعاً اللي هي more serious infection than streptococcus. Streptococcus infection عادة تؤدي إلى what is called as subacute bacterial endocarditis. يعني يجي patient in يعني fever وإلى آخره over days, over weeks. ال subacute course. في حين أنه الستاف أوريوس عادة تجي acute endocarditis, acute severe infection. وتؤدي طبعا إلى more damage of the cardiac structure. Pathophysiology. Typically it occur on a pre-existing endocardial damage. هذا الكلام اللي قلنا عنه. عادة أنه يصير عندنا إما نتيجة مكان بها valvular heart disease أو مكان بها الشيء اللي راح يصير أنه البلد من يعبر بمكان بها structural heart disease يعني مثلا VSD ده يعبر من مكان VSD هي الventricular septal defect راح ينطيكم يا دكتور فارس ventricular septal defect أن يكون عند الشخص هذا congenitally defect بالinterventricular septa فيسمح بمرور البلد من ال left ventricle اللي هو high pressure إلى right ventricle اللي هو low pressure. مرور البلد through this defect هيؤدي sometimes to injury of endocardium. يساعدنا injury of endocardium. هذه نقطة. الشرط الآخر حتى يصير عندنا infection لازم يكون عندي أولا injury. الشيء الثاني لازم يكون عندي بكتيريميا. أكو بكتيريا بالبلد ده تفتر. لسببين أو لآخر. يعني هاي البكتيريا وصلت للبلد بطريقة أو بآخر راح نتكلم عليها بعدين. لما يكون عندي مايكارديال انجري اكو بكتيريا اندوكارديال سوري انجري وبكتيريا ان ذا بلود هاي البكتيريا ممكن تجي وتعمل كولونايزيشن اوفر ذيس انجرد اريا يعني ما تعمل
عاده ما تعمل colonization in healthy area. بتعمل colonization on this injured area ومع هذا البكتيريا راح تتجمع attract fibrin وplatelets فيتكون structure what is called as vegetation. يعني هذا structure يشمل البكتيريا itself مع الوايت بي سي اللي اتجمعت around the bacteria مع البلاتلتس مع الفايبرين وكلها تتكون فد structure يسمى vegetation. هذا الستراكشر البكتيريا protect itself by this structure لأنه من تكون البكتيريا محاطة بوايت بي سي محاطة بلاتلت محاطة فايبرين ما رح يصل الانتيبيوتيك اللي ممكن أن نضيه انترافي أصلي. وطبعا هذا الفيجيتيشن هذا الستراكشر أو الليجن اللي راح يكون ممكن يؤدي إلى دمج of the nearby structures. يعني إذا صار على ضعف ممكن يؤدي إلى دمج أو limitation of the movement of the bulb. As infection established, the vegetation will enlarge and it may cause destruction or extension or even abscess formation. وممكن أيضا يؤدينا مو بس إلى cardiac ويؤدينا إلى extra cardiac manifestations due to embolic phenomena. يعني ممكن جزء من هذه الفيجيتيشن dislodged ويؤدينا إلى systemic embolization اللي نسميها septic emboli وتؤدي إلى any embolization stroke. ممكن تروح للكورونريز وتؤدي إلى ischemic heart disease وممكن تروح إلى peripheral circulation وإلى آخره. وممكن يصير عندنا immune complex deposits immune reaction against the infection. هذا immune deposit may affect many structures من ضمن the skin and the kidney. هذا تكلمنا عليه أنه إحنا نعرف الـ structure of the normal valve. يعني this is the normal leaflets. Sorry. هاي هي normal leaflets. وهذا هو الـ vegetation اللي تكون على الـ leaflet الآخر. وهذا vegetation over mitral valve. هذا الـ vegetation هذا اللون الأخضر الجزء هذا الـ vegetation الماس. هاي الماس متكونة من بكتيريا وايت بي سي وبرين وإلى آخره. هذه راح تؤدي إلى damage and limitation of the movement of the valve. يعني ممكن تؤدي إلى acute mitral regurgitation. وأخذنا واحدة من الأسباب of acute mitral regurgitation هي endocarditis. ممكن تؤدي إلى acute aortic regurgitation. يعني هذه ممكن تؤدي لنا إلى perforation of the leaflets. ممكن تؤدي إلى damage أو rupture of the cord tendine ويؤدي إلى acute valve damage وacute mitral regurgitation. ممكن يصير بها dislodgement any part وتروح to the systemic circulation. The most common lesion that's affected by the endocarditis هي الميترال فالف برولابس ديجنراتيف كالسيفيك فالفولار ستينوسس بايكاسبيد ايرتيك فالف بروستيتيك فالف وكونجنيتال ديفكت. هذا الكلام القديم هذا الكلام اللي كان يتكلمون عليه من سابقا. حاليا شافوا انه الهاي ريسك كاردييك ديزيز فور انفكتيف اندوكاردايتس هم اخر اثنين البروستاتيك فالف وإذا كان عندك complicated congenital heart disease وراح نتكلم عليها بالنهاية. وهي نقطة مهمة جدا أن نركز عليها لأنه هاي كمان سيناريو وشيء كمان اللي نسأل عليه. Microbiology The virulent group of Streptococcus Streptococcus mitis and Streptococcus sanguis are commensal in the upper respiratory tract that may enter the bloodstream on chewing or tooth brushing or at the time of dental treatment. هذا هو الموست كومن سيناريو. يعني انت عندك patient عنده مثلا prosthetic valve او عنده VSD او عنده ASD او الى اخره. زين فراح يكون معرض الى myocardial endocardial injury. هاي الشرط الاول صار.
الشرط الثاني قلنا البكتيريميا، البكتيريميا بالأشخاص الاعتياديين ما تكون موجودة، لازم يكون عندنا فد المكان تدخل من خلاله البكتيريا إلى البراز. الموست كومن سايت أوف بكتيريميا هو الأورال كافيتي. الأورال كافيتي، الأورال كافيتي full of commensal microorganism من ضمن Streptococcus viridis. During tooth brushing شايفين أنه مرات tooth brushing يصير some bleeding. بالtooth brushing هذا من صار عندنا injury to the gum ممكن some of this oral commensal تدخل إلى the blood circulation through this injury وتروح تبقى بالblood. أكو endocardial injury تروح to this cardiac injury ويصير عندنا vegetation formation ويصير عندنا infective endocarditis. أو ممكن تدخل إلى ال systemic circulation عن طريق dental procedure, tooth extraction, tooth filling, tooth polishing, زين tonsillitis, tonsillectomy, upper respiratory endoscope with intervention أنه يعمل injury to the upper respiratory. كل هذه ممكن تؤدي إلى injury common commensal microorganism تدخل إلى systemic circulation وتؤدي إلى bacteremia وممكن تؤدي إلى endocarditis. الأذر ليس كمان مايكروأورغانيزم مثل الانتيروكوكس فيكاليس and streptococcus bovis may enter the bloodstream from bowel or urinary tract إذا كان عندنا some intervention to the bowel يعني مثلا colonoscopy و biopsy taking biopsy فهذا ممكن يدخل المايكروأورغانيزم to the systemic circulation أو injury to the urethra by catheterization or something أو CA colon وهذا كمان سيناريو يذكر بالMCQ أنه patient with known case of CA colon presented وهو عنده مثلا VSD presented with a prolonged history of fever وإلى آخر وإلى آخر discovered to have endocarditis. What is the most common microorganism؟ راح نقول Enterococcus faecalis أنه صار عندنا slough بالتيومر اللي بالباول وهذا الميكروأورغانيزم هي common commensal of the bowel عن طريق this tumor دخلت إلى systemic circulation وراحت سوت heart valve أو VSD. Another microorganism is Streptococcus aureus has now overtaken Streptococcus as the most common cause of acute endocarditis. Another less common microorganisms هي Goxiella bernuti, Hasek group, Brucella or fungi. وهذه عادة تصير in patient immune compromised patients. ما تصير بالأشخاص الاعتياديين. The clinical manifestation. الاندوكارديتس تقسم إلى نوعين according to clinical presentation. Subacute endocarditis والacute endocarditis. بالنسبة للsubacute endocarditis. This should be suspected. إيمتى إحنا نتوقع أنه هذا البيشنت؟ المشكلة بالإندوكارديتس أنه early تحتاج من عندنا early diagnosis and early management to avoid damage to the cardiac structures. كل ما يتأخر الدياجنوسيس كل ما راح يكون الدمج أكثر. فمن الشخص اللي أنت لازم يعني الإندوكارديتس راح يجي as fever. فالفيفر يعني الكوزات مالته كثيرة. من الشخص اللي you should suspect endocarditis تخلي الاندوكارديتس بالك دائما من يجيك as fever. This should be suspected when a patient with congenital or valvular heart disease develop a persistent fever. يعني يجيك البيشنت يقول لك دكتور انا عندي valvular heart disease اي نوع عندها وفيفر صار اسبوعين فهذا لازم تخلي في بالك الاندوكارديتس as one of the causes of this fever. يعني ما تعامل معاملة flu-like illness أو simple UTI أو simple chest infection. خلي الاندوكارديتس في بالك وتنطر treatment accordingly. Unusual tiredness, night sweat or weight loss or the patient develops sign of valve dysfunction or heart failure. إذا صار يعني damage to the valve. Less often it may present as embolic stroke أو peripheral arterial embolization. Other features include purpura and petechial hemorrhage in the skin and the mucous membranes and splinter hemorrhage
under the fingernail or toes or toenail. هذا examination نشوفه. Osler nodes اللي تكون عبارة عن painful tender swelling at the fingertip that are probably the product of vasculitis. كلها راح نشوفكم صور عليها هسه. They are rare. قسم المرضى ممكن يجونا كديجيتال كلابين. Rough spots and the glomerular nephritis occur in 30% of the patient اللي هي a result of autoimmune reaction. وايضا من الاكزامينشن احنا ممكن نشوف سبلينوميجالي. اذا مختصر الكلينيكال برزنتيشن السب اكيوت تجي عاده اندولنت كورس برولونجت هيستوري اوف فيفر تايردنس فاتيكابيلتي ان بيشنت وذ كونجينيتال هارد ديفكت او كاردياك فالف وي شود سسبكت ذا انفكتيف اندوكارديتس. هذا هو السبلينتر هيموريج. شوفوا عبارة عن lines of bleeding hemorrhage under the nail. This is the splinter hemorrhage. This is the Osler nodes. Painful masses in the finger. It is due to vasculitis. We have the genuine spots. اللي هي painless spot occur إما in the palm or in the sole. أيضا it is due to vasculitis. هاي كلها يعني clinical sign إذا شفناها support the diagnosis of endocarditis. بالfundoscopic examination ممكن نشوف هاي ال autoimmune reaction كأنما embolization اللي تسمى ال rough spot. هاي تنشاف بالفندوسكوبيك examination of the eye of the patient. Acute endocarditis, this present as a severe febrile illness with a prominent and changing heart murmur and PTKI. يعني انت عندك patient انت تتابعه باستمرار باستمرار وتعوفه وهذا يجيك على الفولو اب ان هو a case of mitral stenosis. كل ما يجيك بالفولو اب بين فتره وفتره خلي السماعه تسمع من diastolic murmur. جاك يقول لك دكتور انا في فيفر صار لي اسبوع فاتيكابيلتي تايردنس زين دسنيا وخليت السماعه على الهارت وسمعت بانسيستوليك مرمر فخلي في بالك انه هذا كان صار اكيوت اندوكاردايتس اوف ذا ميترال فالف وما كان ما هو كان ميترال ستينوسيس دائما صار ميترال ستينوسيس وميترال ارجيرج معناته كان صار عندي دامج اوف ذا هارت فالف هذا اللي نقصد به تشينجينج اور نيو مرمر أنه ظهر عندك فشيء ما كان موجود سابقا. أيضا الـ patient may present with acute endocarditis, may present with embolic events are common and cardiac or renal failure may develop rapidly. واضحة الـ clinical manifestations والـ clinical feature وإلى آخره. واضحة دكتور. إذا it is يعني هي serious illness. فانتم لازم دائما تخلوها في بالكم. Serious illness فلازم دائما تخليها في بالك. اي patient known to have congenital heart defect or valve heart disease وجاك فت persistent fever انت خلي في بالك الاندوكاردايتس. لا تمشي هاي الفيفر مالته as simple infection, chest infection, simple UTI, simple الى اخره. فلو وتعوف الاندوكاردايتس وممكن تنطي فت simple course of antibiotic ويروح البيشنت وتبقى البروسيس اوف دامج تو ذا كاردياك فالف مستمره. الدايجنوسيس اوف اندوكارديتس شلون احنا ممكن نشخص الاندوكارديتس؟ ايضا عملوا فد كرايتيريا فور دايجنوسيس اوف اندوكارديتس ميجر كرايتيريا وماينر كرايتيريا هذا حتى الموضوع ما يقبل اجتهاد وما يقبل خطا. عندك كرايتيريا تجمع كرايتيريا يعتبر الدايجنوسيس موجود او تثبت او تنفي الدايجنوسيس. الكرايتيريا تسمى Modified Duke Criteria. Modified Duke Criteria. بها two major criteria و many minor criteria. نجي إلى major criteria. Major criteria هي positive blood culture أو positive endocardial involvement. الـ positive blood culture لازم يكون عندي typical organism from two cultures. شنو نقصد بهذه؟
يعني جاك هذا البيشنت اللي انت تتوقع فيه فيرو الاخري ان امر لوكاليتي مناطقنا زين وتوقعت اندوكارديتس سحبت له بلاد كلتشر اثنين منهم طلعوا ستريبتوكوكس فيرودنس هذا اللي نقصد به تيبيكال مايكروورجانزم او طلعوا اثنين عندهم ستافيلوكوكس اوريوس هذا تيبيكال مايكروورجانزم هذا نعتبره يسمى تيبيكال اورجانزم فروم تو كلتشرز اما مثلا سحبت بلاد كلتشر وطلع واحد ستافيلوكوكس ابيدرمندس واحد ستافيلوكوكس اوريوس وواحد ما اعرف ايش هذا تعتبر هاي نقطه ضعيفه ما تمشي مع الدايجنوستس الشيء الاخر حتى نعتبر الكلتشر as a major criteria persistent positive blood culture taken more than 12 hours apart يعني انت اخذت اليوم blood culture طلع positive قلت له 12 ساعة still positive culture ونفس الميكروورجانيزم هذا نعتبر هذا الريزلت نعتبره major criteria 3 or more positive culture taken over 1 hour طبعا هذه كلها ليش هيخلي شروط على البلاد كلتشر حتى يعتبروا بوزيتيف لانه ممكن سمبلي السامبل مارك يكون كونتامينيتد يعني هسه راح نجي نسال شلون وي شود تيك بلاد كلتشر يعني فمرات يصير عندك كونتامينيشن وانت تاخذ الستافيلوكوكوس اريس من السكن مو من البلاد فيطلع عندك بلاد كلتشر بوزيتيف وذ ستاف اوريس اما هون بده يخلي لك شروط حتى يثبت أنه there is bacteremia. The three or more positive blood culture taken more than one hour. راح نتمنى نحكي على blood culture شلون نسحبه راح نوضح هذه الأمور. هذه ال blood culture. The other major criteria اللي هي endocardial involvement. Positive echo finding of vegetation. أنه نعمل echo للpatient وعند أشوف هذه الماس اللي تكلمنا عليها اللي سميناها vegetation. موجودة على الميترال فالف أو موجودة على الـ VSD أو موجودة على الـ IRT bar إذا شفتوا vegetation هذه تعتبر major criteria أو إذا ما شفتوا vegetation واضحة أنه إذا شفتوا a new valvular regurgitation أنا أعرف هذا المريض aortic stenosis جاني هسه with acute aortic regurgitation هذا أعتبره positive endocardial involvement أعتبره one of the major criteria واضح الـ major criteria major criteria endocardial involvement و positive blood culture نجي إلى minor criteria minor criteria a predisposing valvular or cardiac abnormality يعني patient عنده history of these diseases intravenous drug misuse أو abuser هذول الجماعة اللي يستعملون drug abusers الأدت. بايركسيا more than 38 degree يعني مو simple fever ولازم تكون persistent more than 38 degree embolic phenomena اللي تحدثنا عليها يعني مثلا انت تتوقع هذا endocarditis وجاب stroke فهي تعتبر embolic يعني تعتبر minor criteria vasculitic phenomena اللي هي الروث سبوت والسبلينتر هيموروج والى اخره اللي شفنا صوره blood culture suggestive يعني اكو blood culture positive لكن ما بينه الكرايتيريا اللي ذكرناها فوق يعني مثلا organism grown but not achieving the major criteria اكو organism يعني جاك blood culture positive لكن مو بالخواص اللي تحدثنا عليها as major ممكن هذا مشي كminor criteria وايضا الminor criteria الاخرى suggestive echocardiographic finding لكن مو typical vegetation هذا ايضا ممكن يتخلى كماينر كرايتيريا واضح الكرايتيريا لو تحبون نعيد وحدة المنم او نشرح وحدة المنم زين ايمتى نعتبر الدياجنوزس احنا اتكلمنا انه هذا ميجر وهذا ميجر وهذا ماينر والى اخره الdefinitive endocarditis حتى اقول هذا 100% endocarditis لازم يكون عندي two major criteria أنه عندي blood culture typical و typical echocardiographic finding two major أو one major and three minor يعني مثلا positive blood culture typical
embolic phenomena and vasculitic phenomena of fever. One major or three minor. Or five minor criteria. إذا كان adaptation two major أو one major three minor أو five minor هذا اعتبره definitive diagnosis of endocarditis ولازم يأخذ full treatment of endocarditis. إذا ما حصل هذا هذه الأعداد من الكرايتيريا فهذا راح اعتبره possible endocarditis. في possible endocarditis إذا كان عندي one major criteria and one minor criteria أو three minor criteria يعني ما حصل الفول كرايتيريا اوف اندوكارديتس فهذا قد يكون بوسيبل اندوكارديتس. نتكلم على البلوت كلتشر. البلوت كلتشر اولويز بيفور ستارتنج انتي بايوتيك. من تبدي الانتي بايوتيك البلوت كلتشر مالك ممكن يطلع نيجاتيف او يطلع ابنورمال، وهي مشكلتنا الحقيقه مع المرضى الاندوكارديتس. يعني غالبيه المرضى هذول مثل ما قلنا انه يجي هو سب اكيوت كورس، بس بوكيت كورس هو صار له مثلا اسبوعين فيبر، بالهاي الاسبوعين الفيبر اللي هو كان راح شافوا طبيب اخر او كان شافوا عندنا مرضانا مثلا يراجعون ستاف او هم سيلف بريسكريبشن هو يوصف لنفسه انتي بايوتيك. من اخذ الانتي بايوتيك البلد كلتشر ممكن يطلع نيجاتيف بلد كلتشر، ممكن نخسره از ميجر كرايتيريا فور دايجنوسيس اوف اندوكاردايتس. زين فلازم احنا دائما انت جاك البيشنت فيبر يو سسبكت endocarditis تسحب blood culture وتبدي antibiotic مباشرة، ما تنتظر result of the blood culture أنه تصل، لكن تبدي antibiotic مباشرة empiric antibiotic antibiotic اللي تتوقع أنه تغطي لك ال causative agent إلى أن تصل لك result of blood culture وذاك الوقت تغير your protocol accordingly. Always we take three samples and this is for aerobes, anaerobes and mycotic fungal infection. ولازم ناخذ 3 sets of sample is required. طريقه اخذ البلوت كلتشر مهمه جدا. يعني انت لازم يكون a proper sterilization of the skin. يعني انت ما معقوله تجي تربط تورنيكا وتسحب مباشره من الفينو. بهالطريقه هذه احنا عندنا على السكن النورمال سكن اكو ستريبتوكوكس ابيديرميدس، ممكن يكون اكو ستافيلوكوكس ابيديرميدس، ممكن يكون اكو ستاف اوريوس. ممكن انت تاخذها براس النيدل والكلتشر مالك راح يطلع كونتامينيتد. فلازم يحتاج الى بروبر ستيرلايزيشن للسكن باي بوفيدون ايودين وينسحب البلد كلتشر واتليست احنا ناخذ 3 سامبل 1 اور ابارت. يعني انا اخذ له سامبل الساعه 8 الصبح 8 ونص الصبح، ب 9 ونص الصبح اخذ له انذر سامبل فروم انذر سايت من فين اخر، بالعشرة ونص اخذ له سامبل ثالث من مكان اخر. هذول ثلاثه اذا طلعوا persistently positive نفس المايكرو اورجانيزم انا اعتبر الكلتشر مالتي ميجر كرايتيريا. الايكو كارديوغرافي احنا نستعمل اما السمبل ترانس ثوراسيك ايكو، وممكن مرات اذا ممكن نحتاج sometimes الى ترانس اسوفيجيال ايكو. والايكو طبعا فيري امبورتنت انه ممكن يشوفنا الفيجيتيشن، يشوفنا الوالف دامج، يشوفنا يعني heart failure وإلى أو abscess formation وإلى آخره. هذا الإيكوكارديوغرافي of a normal heart. يعني إذا نشوف الصورة، صورة دي تتكبر يمكم؟ يا دكتور. نعم دكتور تكبر. هذا الميترال فالف، هذه الانتيريور ميترال فالف ليفلت، وهاي البوستيريور ميترال فالف ليفلت، وهذا الايورتيك فالف. أحد يقدر يقول لي هاي الصورة او هاي الفريم اللي اخذت، هاي اللقطه اللي اخذت، هي سيستول ولا دايستول؟ دايستول. دايستول ليش؟ لانه الميترال فالف مفتوح. بهاللقطه هذه البلد يعبر من الليفت اتريوم الى الليفت فنتركل. زين فالايورتيك فالف كلوز. اذا ننظر الى الليفلت اوف ذا فالف، فيري ثين، فيري نايس، ماكو عليها اي ابنورماليتي سواء هذه او هذه. واضح؟ هذا هو النورمال فالف. إذا نشوف patients with valve vegetation، شوفوا هذا. هذا نفس الشيء. شوفوا الليفلتس هون ايش قد سيك. وهذه الماس. هذه الماس اللي إذا تدخل داخل الليفت اتريوم، طبعا عادة هاي موبايل ماس،
تدخل داخل الليفت اتريوم وتروح الى داخل الال في، تتحرك مع كل حركه مع الميترال بالب. هذه الماس، هذه الماس هي الفيجيتيشن اللي تكلمنا عليها. حجمها طبعا يختلف، حجمه يكون 2 3 ملم من اليوجوال الترانس ثوراسيك ايكو، وتحتاج الى تراس اسفجيال ايكو. زين، واكون من تكون الماس 10 ملم حسب السيفيريتي اوف ذا انفكشن. فهذه هي انه احنا بنيكو نشوف ذس موبايل ماس اتاتش تو ذا تيب اوف ذا ليفلت فالف وموفينج ان اند اوت inside and outside the left atrium and left ventricle with each valve movement. طبعا هذا with time، اذا ما تتعالج ممكن تدينا الى دمج للفالف. وهذا infection of the aortic valve. نجي نشوف ال aortic valve، وهذه بالضبط هي الماس اللي attached to the aortic valve leaflet اللي نسميها vegetation. فهذه فائدة الإيكوكارديوغرافي، انه شوفنا الفالف دامج، الايفيدنس اوف فيجيتيشن. هذه اذا شفناها موجوده نعتبرها ميجر كرايتيريا، ونكمل الكرايتيريا اوف دايجنوستس. اذر انفستيجيشن اللي احنا ممكن نحتاج ندز بها البيشنت، فاحنا كانفستيجيشن الشيء اللي اخذناه من الانفستيجيشن، اول شيء نعمل بلاد كلتشر، ثانيا نعمل ايكو كارديوغرافي. الاذر انفستيجيشن انكلود كومبليت بلاد بيكتشر اند اي اس ار. ممكن نشوف عند البيشنت ليكوسايتوسيس، ممكن نشوف عند البيشنت نورموكروميك نورموسيتيك انيميا، يعني انيميا اوف كرونيك ديزيز اذا كان الكورس مالته سب اكيوت. الاي سي جي ات مي شو اتريو فنتريكولار بلوك. مرات الفيجيتيشن من يكون موجود على الايورتيك فالف، ممكن هذه الفيجيتيشن تكبر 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 وتؤدي الى ابسس فورميشن، وهذه الابسس تسوي بريشر او انفولفمنت وذ انفكشن تو ذا AV nodes اللي هي قريبة جدا من الايورتيك فالف، ويجي البيشنت with heart block. الشست X-ray may show evidence of cardiac enlargement, cardiac failure, cardiomegaly أو septic embolization into the lung إذا كان الendocarditis in the tricuspid valve مثلا. وsometimes general urine examination ممكن يشوفنا hematuria in 30% of the patient إذا كان عندهم glomerulonephritis. والجلومينوفرايتس هون نعتبرها one of the autoimmune phenomena وتعتبر minor criteria. The treatment, how to treat a patient with endocarditis. Success rely on eradication of pathology. أنا لازم أقضي على الميكروبيزم. الانتيبيوتيك اللي تستعمل always, always, almost always خلينا نقول هي bactericidal بروتوكول وليس بكتيريوستاتيك. يعني انا لازم استعمل المايكرو، تعرفون انتم انتي بايوتيك ماخذيها، اكو بكتيريوسايدل اكو بكتيريوستاتيك، احنا لازم نستعمل البكتيريوسايدل. الدراج تشويس اكوردنج تو ذا كومن مايكرو اورجانيزم. سيرجري سم تايمز از ريكوايرد. ايش نقصد بالنقطه الثالثه الدراج تشويس اكوردنج تو ذا باثولوجي؟ يعني انا توقعت انه هذا البيشنت اندوكاردايتس، اعرف ان اور لوكاليتي الموست كومن مايكرو اورجانيزم هو ستريبتوكوكس فيرودس، فادخل البيشنت اسحب له بلاد كلتشر ابدي له مباشره انتي بايوتيك اللي اغطي بها ستريبتوكوكس فيرودس. زين، ويومين ثلاثه تصني ريزلت اوف كلتشر، اذا ريزلت اوف كلتشر تمشي مع ستريبتوكوكس راح استمر على هذا البروتوكول. اذا جت الريزلت مثلا ستاف اوريس راح احول على الانتي بايوتيك اللي هي تستعمل بالستاف اوريس. بس المهم، المهم انه ابدي الانتي بايوتيك مباشره، ما انتظر الريزلت اوف كلتشر. The treatment basics. A multidisciplinary approach ويحتاج التريتمنت الى تيم، تيم من الكارديولوجيست ومن الطبيب المسؤول عن الانفكشس ديزيزز والكاردييك سيرجن، لانه مرات نحتاج كاردييك سيرجن. Empirical treatment depend on the mode of presentation، سواء كانت acute او subacute، the suspected organism and whether the patient has a prosthetic valve or penicillin allergy. يعني ابو البروستاتيك فالف دي بروتوكول خاص، اللي عنده penicillin allergy لازم ننطي ادراك اللي ما له علاقه بالبنسلين والى اخره. If the presentation is acute، نتوقع ان المايكرو اورجانيزم هو staph aureus، we should involve flow of gloxacilline and gentamicin. While for
السب اكيوت كورس او اندورنت كورس نتوقع عنه ستريبتوكوكس فيرودنس، فلازم التيبيكال انتي بايوتيك هو بنزايل بنسلين اند جنتامايسين. المرضى with penicillin allergy أو prosthetic valve أو suspected methicillin resistant staph aureus they should use a triple therapy with vancomycin, gentamicin and oral rifampicin. وهذا عندنا طبعا هذا احنا هذه النقاط اللي ذكرناها هسه هي الامبيريك، يعني انت جاك بيشنت توقعت staph انطي افلوكلوكساسيلين ان جنتامايسين، توقعت انه هو ستريبتوكوكس انطي بنزال بنسلين ان جنتامايسين، توقعت بروستيتيك فالف ننطي هاي 3 انتي بايوتيك. خصوصا الريزلت اوف كلتشر نغير اكوردنج تو ذا كوزيتيف ايجنت. هذا الجدول انتم ما مطالبين كلش بالدوزز، لكن حتى نشوفكم انه الانفكتيف انتوكارديتس ات از فيري ديفيكولت انفكشن تو بي ايراديكيتد وتحتاج لتريتمنت. مثلا بالستريبتوكوكس فيرودنس نحن نستعمل بنزايل بنسلين، بنزايل بنسلين and gentamicin. التريتمنت إذا كان البيشنت having native valve، يعني ما عنده أي valve native valve مو prosthetic، التريتمنت تأخذ له 4 weeks. أول أول 2 weeks gentamicin وبنزايل بنسلين، والاسبوعين الباقيين نكمل على بنزال بنسلين. يعني انا ابدي التريتمنت ادخل البيج في المستشفى بنزال بنسلين ان جنتامايسين لمده اسبوعين، بعد الاسبوعين اوقف الجنتامايسين واكمل اسبوعين اضافيات اون بنزال بنسلين. اذا كان البيشنت هاف ا بروستيتيك فالف التريتمنت اكستندد اب تو 6 ويكس. اول اسبوعين dual antibiotic والأربع أسابيع الأخرى we continue on single antibiotic. هذا فيما يخص الستريبتوكوكس، وما أريد أدخلكم بعد تفاصيل مال الميك وما ميك ما مكلش مطالبين بها. إذا نتوقع انتيروكوكاي ما شفنا هذا أقنع علينا البيشنت with مثلا سي اي كولون، فإذا كان البيشنت ممكن نبدي امبيسيلين and gentamicin والتريتمنت for 6 weeks أو vancomycin and gentamicin. إذا كان البيشنت توقعنا ستاف أوريوس فنستعمل بنزايل بنسلين انترافينوسلي أو فلوكساسيلين، وإذا كان ألرجيك تو بنسلين فنستعمل فانكومايسين أند جنتامايسين والتريتمنت أيضا فور فور أو إلى 6 ويك حسب النوع الفالف ديزيز. Sometimes إحنا نحتاج إلى سيرجيكال انترفينشن. أي متى نتوقع أن نحتاج؟ if the patient have heart failure due to valve damage، يعني إحنا أخذنا البيشنت طعنا له أنتي مايكروبيال ايجنت وصار acute mitral regurge وهذا أدى إلى acute heart failure، وهذا الوقت الأنتيبايتك ما راح يصلح الموضوع، فهذا أدزه for cardiac surgery for urgent repair of the valve damage أو valve replacement. If there is failure of antibiotic therapy، انه انا عدلت التيبيكال انتيبايوتيك ثيرابي ويبقى البيشنت هافينج بيرسيستنت فيفر او ايفيدنس اوف بيرسيستنت انفكشن ذا فيلير اوف ميديكال ثيرابي، لارج فيجيتيشن اون ذا ليفت سايد اوف ذا هارت، يعني مثل اللي شفناها على المايترال فالف لارج فيجيتيشن، فهذه من المتوقع ان يصير بها ديسلوجمنت، واذا صار بها ديسلوجمنت راح تروح الى السيستميك سيركوليشن الى البرين للبرفر سيركوليشن وتؤدي لي تو كاتاستروفيك embolic phenomena، فهذه ايضا هذا احوله for urgent surgery. او if the patient have abscess formation، من صار abscess ما اتوقع انه راح يصير عندي response to antibiotic، وبالحاله the patient is indicated for surgical intervention. The complication of endocarditis، patients may have congestive heart failure اللي تعتبر the most common complication وتعتبر هي المين indication for surgical intervention. Uncontrolled infection like persistent infection or pervalvular extension of endocarditis. Systemic embolization into the brain, spleen, أو إذا كانت الانفكتيف endocarditis على الرايت سايد valve
فممكن تروح الامبولاي into the lung يجي بالمروري embolism. وسيستميك embolization occur in up to 30% of the patient with endocarditis. وطبعا ممكن تكون هي the first presentation. A neurologic event, acute renal failure, سواء كان من الانفكشن itself أو من الانتيبيوتيك use. ومايوكارديتس, sometimes an infection extended into the myocardia. واضح الأمور لحد الآن؟ واضح الأمور. زين. الشيء المهم أكثر بما أنه شفنا هاي الانفكشن هي serious infection وممكن تؤدي إلى heart failure وممكن تؤدي إلى death وممكن تتطلب أنه admission of the patient in the hospital for 6 weeks. فالأفضل for us أنه to prevent this infection. أنه نعطي prophylaxis to prevent this infection. اللي تعتبر first and most important step in prevention أنه to keep proper oral hygiene. يعني إحنا نوصي المريض اللي يكون عنده underlying cardiac defects أنه you should keep a proper oral hygiene. أنه ما يكون عنده باستمرار gingivitis, ما يصير عنده باستمرار bleeding from the gum, حتى يحافظ على ال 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 أنه ما يصير عنده bacteremia. زين. الشيء الثاني regular dental review. أكثر cause for endocarditis هو ال dental procedure with dental damage وإلى آخره. هي تعتبر the most common site for entrance of microorganism into the circulation. Antibiotic prophylaxis, هل أنطي antibiotic prophylaxis ولا ما أنطي؟ سابقاً الguideline اختلفت عن الguideline الأخيرة اللي بدنا نتكلم لكم عليها. سابقاً كان أي patient عنده أي cardiac defect, يعني مثلاً mitral valve prolapse, VSD, ASD إلى آخره, واحتاج dental manipulation يعطونه antibiotic prophylaxis. حالياً شافوا أنه هذه مو cost effective وما شافوا فد علاقة ما بين هاي الendocarditis وهال valve lesion, فخلوا الانتيبيوتيك بروفيلاكسس فقط in high risk group and high risk surgery. minimal high risk group جماعة البروستيتيك valve أو foreign material used for heart repair. patient with previous history of infective endocarditis, هذا معرض أن يصير endocarditis again. patient with congenital heart disease, مو أي congenital, لازم تكون cyanotic without correction or with residual leak, مثلا TUF, راح تاخذون الكونجنتال بعدين TUF, tetralogy of Fallot, هاي تعتبر congenital heart defect. TUF تعتبر indication of antibiotic prophylaxis, او sometimes TUF يعمل عليها surgery يصلحها partially, هذه ايضا تعتبر انه it is partially treated او occurred with some residual leak, هاي تحتاج الى antibiotic prophylaxis. او congenital heart disease without leak but up to 6 months after surgery or after repair. يعني يجيك patient يقول لك دكتور انا عندي anterior septal defect ASD وهسه احتاج انه طبيب الاسنان يعمل لي tooth extraction, احتاج antibiotic prophylaxis لو ما احتاج؟ احنا نقول له انت ما تحتاج لانه هي لا cyanotic congenital heart disease ولا ما في شيء مهم. مريض اخر, اما هذا المريض نفسه اذا يجيك يقول لك دكتور انا سديت الاي اس دي مالتي صار لي شهرين, اقل من 6 اشهر, شهرين, شهر, 4 اشهر سديتها, وهسه بدي اعمل دينتال بروسيجر, احتاج لو ما احتاج؟ نقول له تحتاج, لان انت لا يزال عندك ليتنان 6 مانث. ليش خلوا 6 مانث؟ طبعا هذا من راح يسد الديفكت, راح يسده مثلا بسداده, السداده هي بروستاتيك, هذه ويث تايم يصير عليها اندوكارديال اكستنشن وتتغطى باندوكارديوم, تغلف الاندوكارديوم وتصير حاله حال الاندوكارديوم الاعتيادي. هذه الاندوكارديال لايننج اوف ذا كونجنت اوف ذا بروستيسز يحتاج بحدود 6 شهور. فطول ما هي ما كان غطت الاندوكارديوم تعتبر فورين بودي, وفورين بودي ممكن يؤدي الى انفكشن, فتحتاج الى انتيبايوتيك بروفيلاكسس. من تغطت كومبليتلي راح تتحول حالها حال اي اندوكارديوم لايننج وما تحتاج الى بروستيسيس, ما تحتاج الى اندوكاردييك بروفيلاكسس. زين,
فهذه الانديكيشن انتم راح تنسالون عليها. يعني انت مقيم دوري قاعد بالطوارئ ببساطه وجاك البيشنت قال لك دكتور انا رحت على طبيب الاسنان حاليا انا كنت عملته مايترا الضاد ريبليسمنت مثلا قبل 5 سنين عندي هسه بروستيك مايترا وطبيب الاسنان يريد يسوي لي توث اكستراكشن اخذ انتي بايوتيك لو ما اخذ انتي بايوتيك هذا يحتاج لو ما يحتاج ما يحتاج يحتاج عنده بروستيك بروستيك لا بروستيك فال ما محدد بتايم اللي محدد بتايم هو بس الكوركتد كونجنيتال هارت ديزيز زين واضح ايش نوصل دكتور بس دكتور نقاط المال يعني الكونجنيتال ممكن تعيده البروستيك هسه عيد هذه نريد نطول بهذه النقطه لانه مهمه إذا البيشنت عنده previous prosthetic valve مهما كان الوقت مال prosthetic valve هذا indication of antibiotic prophylaxis واضح؟ زين؟ واضح patient عنده previous history of endocarditis هذا indication نجي على الكونجينيتال قبل كان كل الكونجينيتال يعتبروها indication حاليا لا قالوا أن الكونجينيتال إذا هي cyanotic و complicated congenital indication of antibiotic prophylaxis مثل ما قلنا عليها يعني السينوتيك انه يجي البيشنت وذ سينوسس راح تاخذوها بعدين دكتور فارس انت كثير اللي التوف وذ تيترولوجي اوف فالوت و ال تي جي اي ولا اخره بها مسميات كثير او انواع كثيره هذا يجيك شخص يقول لك دكتور انا عندي تيترولوجي اوف فالوت رباعيه فالوت زين هو اريد دنتال بروسيجر تقول له تحتاج انتيبايوتيك بروفلاكسس واضحه هذه النقطة الثانية هذه اللي يمكن شوية صعب كذبها confusion الكونجينيتال هارد ديفكتس اللي صلحت وما بها أي ليك ما بها أي فيزيديو ليك up to 6 months يحتاج بعد 6 months ما يحتاج واضح؟ واضح تمام يعني هذا أبو توف يجي يقول لك دكتور أنا قبل سنة عملت بروسيجر مال توف و completely corrected ما ظل عندي أي مشكلة بالتوف قبل سنة هذا ما يحتاج antibiotic prophylaxis لكن التوف عادة راح أحكي لكم عليها دكتور فارس مرات البروسيجر اللي يعني شخص التوف رباعية مالوت يكون عنده 4 congenital heart defects البروسيجر ما يعملوها كلتها في وقت واحد يعملوا له يعني frequent surgery أول surgery يصلح له جزء السيرجري الثاني يعمل له complete correction فإذا جاء قال لك أنا عملت أول عملية اللي هي partially corrected tough زين هذا يحتاج antibiotic prophylaxis زين بعد عنده defect واضح؟ patient عنده VSD وقال لك أنا سديته للVSD خلال أقل من 6 أشهر يحتاج antibiotic prophylaxis أكثر من 6 أشهر وما بها أي leak وما بها أي complication ما يحتاج antibiotic prophylaxis واضح؟ واضح يعني مريضة جتنا على الاستشارية بالثنين الماضي big ASD وده يحضروها for surgery طبعا احنا نوصل المريض من نحضره for cardiac surgery خاصة involved surgery congenital heart defect انه قبل ما نعمل السيرجري يروح ياخذ له dental review يروح قبل ما احنا نخلي الماتيريال يروح يعمل كل البروسيجر اللي ممكن يحتاجه طبيب الاسنان يعني اذا طبيب الاسنان تحتاج فيلينج تحتاج اكستراكشن تحتاج بولشينج كلها لازم احملها قبل ما احنا نخلي الماتيريال وبعدين نحتاج انه ننطي انتي بايوتيك وكورس اوف اندوكاردايتس قبل التحضير للعمليه زين فهي المريضه تروح على طبيب الاسنان يكون قال له انه احتاج لك هذا التوث اكستراكشن والبقيه يحتاج للفيلينج فروح يسال الكارديولوجيست تحتاجين انتي بايوتيك بروفلاكسس ولا لا هي بعد ما عملت العمليه اي اس دي فقط فهي تحتاج لو ما تحتاج انتي بايوتيك بروفلاكسس على هذا الكلام اللي حكيناه ما تحتاج دكتور ما تحتاج انتيبايوتيك بروفلاكسس قلنا له روحي سوي هل توث مانيبيوليشن بدون انتيبايوتيك بروفلاكسس اوكي هاي اولا تكلمنا احنا كله تكلمنا على الكاردييك ديفكت اللي يحتاج انتيبايوتيك النقطه الثانيه شنو هي البروسيجرز اللي تحتاج انتيبايوتيك بروفلاكسس اني دنتال مانيبيوليشن انديكيتد بهذول المرضى ده اتكلم واضح يعني مريض بروستاتيك فالف
سمبلي مريض عنده بروستاتيك فالف جاد يعمل فد اوبريشن سكن يشيل له فد سبكوتانيا فد كيس دهني بالسكن هذا ما يحتاج انتي بايوتكس. واضح الموضوع يا شباب بس مركزين معي؟ واضح دكتور. لمدة ايش قاعد نعطينه الانتي بايوتكس؟ هسه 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 كله نذكر شنو الانتي بايوتك واشنو. بس انا قصدي انه انا عندي هارت ديفكت indicated for antibiotic prophylaxis وبهذول المرضى اللي عندهم هاي الهارد ديفكت مو اي بروسيجر تحتاج antibiotic but certain procedures تحتاج antibiotic prophylaxis. زين شنو هي هاي البروسيجرز اللي اذا كانت موجوده عند هذول المرضى لازم انطيهم antibiotic prophylaxis؟ اني dental manipulation سواء كان polishing التنظيف او الفيلينج او الاكستراكشن هذا يحتاج الى antibiotic prophylaxis. Any manipulation in the upper respiratory tract ممكن يؤدي إلى bleeding. Tonsillectomy, adenoid resection, upper respiratory endoscopy with biopsy. هذولا يحتاجون إلى antibiotic prophylaxis. Genitourinary intervention ممكن يؤدي إلى bleeding. يحتاج إلى antibiotic prophylaxis. زين. Colonic endoscopy ممكن يؤدي وبايوبسي تيكينج يحتاج الى انتيبايوتيك بروفلاكسيس. نفس الكلام اللي حكيناه بالبدايه المكانات اللي بيها كومنسر مايكرو اورجانيزم. سكن سيرجري وذ ايفيدنس اوف انفكشن يحتاج الى انتيبايوتيك بروفلاكسيس. يعني انا دشيل فد نيفاس بالسكن بهذول المرضى فقط بهذول المرضى اذا اتكلم والمكان كلين وما بها انفكشن انا ما احتاج انطينه انتيبايوتيك بروفلاكسيس. اما دفتح له فد ابسس مثلا جلوتيال ابسس زين انطي انتيبايوتيك بروفلاكسيس لان عندي ايفيدنس اوف انفكشن. واضح كلامي؟ زين يعني احكي لكم سيناريو كومن سيناريو مريضه عملت ميتال فالف ريبليسمنت قبل سنتين ثلاثه خمسه الى اخره وجدت هسه طيب تعمل سيزيريان سكشن. سيزيريان سكشن ذكرت ضمن البروسيجر اللي تكلمتوا عليها؟ لا دكتور. اذا ما اعطيها انتيبايوتيك بروفلاكسيس. اما اذا راحت هي نفس المريضه راحت تطيق تعمل توث اكستراكشن اعطيها انتيبايوتيك بروفلاكسيس. اوكي؟ فاذا انا عندي سيرتن كاردك انديكيشن وسيرتن بروسيجرز اثنيناتهم لازم ينجمعون حتى اعطي الانتيبايوتيك بروفلاكسيس. يعني انا من دعمل توث اكستراكشن بالاشخاص الاعتياديين اللي ما عندهم هذه الهارد ديفكت انا ما اعطي انتي بايوتيك بروفلاكسيس لازم يكون موجود الاثنين. اوكي زين زميلتكم سالت شنو الانتي بايوتيك وشنو الديوريشن. الانتي بايوتيك ننطي باللوس دوز وانتهى الموضوع يعني ما ننطيها فور لونج ديوريشن. يعني مثلا اوصي هذا المريض قبل ما يروح يعمل توث اكستراكشن انه ياخذ اموكسيل 2 جرام اربع كبسولات يبلعها مره واحده 30 to 60 minutes قبل الانترفينشن. نقول له يابا ساعة قبل ما يبدي معك طبيب الأسنان أبلع لك 2 جرام of amoxicillin و that's it. أو 1 جرام injection of ampicillin 30 minutes before the surgery أو before the intervention. وإذا كان الانترفينشن allergic to penicillin ممكن يستعمل single azithromycin 500 milligram tablet 1 إلى 2 hour before the dental manipulation أو glindamycin اللي هو 600 ملغرام. Just like this. يعني إما ننطي 2 جرام أموكسيل أو ننطي أمبسيلين بس before the intervention. Single dose of antibiotic. بس هو واحد يسأل يقول يعني لكن هاي الهوسة كلها على شنو إذا هي single dose of antibiotic ما أنطيها للكل. مو تمام؟ يعني ليش أنا دا أوازي نفسي على هالموضوع هذا؟ ليش ما أنطي أي patient with congenital heart disease او مو congenital عفوا any heart valve disease قبل ما يروح يعمل dental procedure انطينه هال 2 جرام of amoxicillin ايش راح يصير؟ احتمال stand resistance واحتمال نحتاجه بمرت اللحم يعني غير شيء اكو risk of resistance. ثانيا outside ينحسب كل الموضوع ينحسب cost effectiveness. هل هذا cost effective انه انا انطي antibiotic بشكل عام لكل المرضى؟ الجواب لا، it is not cost effective. فعلى هالاساس خلوا هذه الانديكيشن. زين فهذا الموضوع اللي مهم جدا وودكم تركزون عليه.
اكو سؤال لحد الان؟ المحاضره انتهت، فاذا عندكم سؤال شيء انا دكتور أسمع. قبل شويه كان من ضمن الانديكيشن مع سيرجري انه هارت فيلر زين. yes. يعني الهارت فيلر انه ريفرسبل هي اذا عملنا سيرجري؟ اذا عملنا سيرجري. يس الهارت فيلر هون هو مو يعني مجرد انه مثل ما تكلمنا، تذكرون تكلمنا على اكيوت مايترال ريجرج بالمحاضره السابقه، قلنا يجي البيشنت وذ اكيوت هارت فيلر. ليش؟ لانه ما كان عمل الهارت ما بينفذ كومبونسيتوري ميكانيزم اجينست ذيس اكيوت مايترال ريجرج، فراسا يصير فيلر. هذا الفيلير من صلحنا الميترال فولف ديزيز يعني it will be corrected. يعني عادة ما يترك permanent damage. I mean yes. بعد سؤال آخر. اوكي انتم الاسبوع الجاي ان شاء الله احتمال انا عندي محاضره واحده ظلت اللي هي البروفرال ارتريال ديزيز والايورتيك ديزيز، نشوف شو نقدر ننتقم منه ويبدي معاكم بعدين حتى ان شاء الله دكتور فارس ينطيكم الهارت فيلير والهايبرتنشن والمايوكارديال ديزيز والكونجنتال هارت ديزيز. اوكي اوكي دكتور ان شاء الله ان شاء الله. اي سؤال اي استفسار اي شيء؟ اوكي اذا معكم سؤال شكرا جزيلا. المحاضره دزيت لكم هي الوورد مالت الملف وصلت دكتور. شكرا شكرا شكرا. مع السلامه. السلام عليكم.